بيشڪ الله ککڙين ۽ ڌاڻن کي ڦاڙڻ وارو آهي. اهو ئي جيئري کي مئل مان ڪڍي ٿو ۽ اهو ئي مئل کي جيئري مان ڪڍي ٿو. اهو ئي الله آهي، پوء اوهين ڪيڏانهن ٿا ڀلايا وڃو؟ ۽ انهن ماڻهن لاء مئل زمين هڪ نشاني آهي. اسان ان کي پاڻيء سان جيئرو ڪيو ۽ ان مان ڌاڻا ڪڍياسين، پوء اهي ماڻهو ان مان کائن ٿا. ۽ ان جي قدرت جي نشانين مان هڪ هي به آهي ته اوهان زمين کي سڪل ڏسو ٿا، پوء جڏهن اسان ان تي پاڻي وسايون ٿا ته سرسبز ٿئي ٿي، بيشڪ جنهن زمين کي جياريو اهو ضرور مئلن کي به جياريندو. الله ئي اهو آهي جنهن آسمانن ۽ زمين کي پيدا ڪيو ۽ آسمان مان پاڻي وسايائين پوء ان پاڻيء سان اوهان جي لاء قسم قسم جا ميوا ڪڍيائين. اهو ئي آهي جنهن زمين کي اوهان جي لاء فرش بنايو ۽ آسمان کي ڇت بنايائين، پوء آسمان مان پاڻي وسايائين، پوء ڪڍيائين ان پاڻيء سان مختلف ميوا اوهان جي رزق لاء. ۽ اهو ئي ته آهي جنهن آسمان مان پاڻي وسايو، پوء اسان سڀ ڪنهن شيء جا اوڀر ڪڍيا، پوء اسان ئي ان پاڻيء سان ساوڪ ڪڍي، جنهن ساوڪ مان هڪ ٻئي تي سٿيل ڌاڻا يعني سنگ ڪڍيون ٿا. ڇا تو نه ڏٺو ته الله آسمان مان پاڻي وسايو، پوء ان پاڻيء سان ميوا ڪڍياسين، جن جا رنگ جدا جدا آهن.